دروت ءُ درہبات، شرپندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز بہار ہم بات ات، کم ءُ گڑنتی مہ بات ات۔ شرپنداں، مرچی پدا من گوں نشتگاں کتاب بنلاد ءَ کہ اے ڈاکٹر اے آر داد ءِ گچینی نبشتانک انت کہ رازق راج ءَ چتگ ءُ یکجاہ کتگ انت ءُ عزت اکیڈمی پنجگور ءَ چاپ کتگ۔ گوستگیں دو نبشتانک ما شمئے دیما شنگ ءُ تالان کتگ۔ مرچی کہ ہما نبشتانک انت کہ منی دیما انت، آئی ءِ سرحال انت، بنگپ انت بلوچی شرگداری ءِ بنگپ۔ History maker Balochi. چد ءُ ساری اے گپ گیشینگ نہ بوتگ کہ ماں دنیا ءَ شرگداری ءِ بندپتر کجا چہ بندات بوت۔ بازیں زانتکاراں ہمے گپ نبشتگ کہ یونان ءَ چہ شرگداری ءِ بندپتر بندات بوت۔ اے نبشتانک ءِ تہا اے گپ ءَ را تچک ءُ راست کنگ ءِ جہدے کنگ بوتگ کہ بندر ءَ شرگداری مصر ءَ چہ بندات بیت، انخو دنیا ءِ اولی شرگدار۔ دومی، اے نبشتانک ءِ تہا بلوچی ءِ شرگداری ءِ راجدپتر ءَ ہم تچک ءُ راست کنگ بوتگ۔ اے نبشتانک ءِ تہا زیکیں بلوچی نگد ءِ بندپتر ءِ ردا بازیں ردیں ہیال ءُ لیکہاناں راست کنگ ءِ جہدے کنگ بوتگ۔ پولکاری ءِ یک جوانی ایش انت کہ گپ راست ءُ تچک بیت۔ دومی، ہما سرحال ءِ بنگپ ءِ سرا کسے نبیسگ بلوٹیت، آئی ءِ بندپتر ءُ گوستانک ہم ساپ ءُ سلہ بیت۔ یک دورے ہمے راستی منگ بوتگ کہ شرگداری ءِ بندپتر چہ یونان ءَ بندات بوتگ۔ اے گپ ءِ تہا ہچ شک نیست کہ سرجم ءُ برجمیں رنگے ءَ ہمودا بیت، بلے یونان ءَ چہ پیش شرگداری ءِ رنگ ءُ نقش مصر ءِ تہا گندگ ءَ کاینت۔ ہمے رنگ ءَ بلوچی لبزانک ءَ ہم دنیگہ بازیں کسے ہمے گپ ءَ کنت ءُ نبیسیت کہ کریم دشتی بلوچی ءِ اولی شرگدار۔ اے رنگیں گپ دیما کاینت، بلوچی ءِ اولی شرگدار کئے انت، ایشی ءِ زانگ ءَ چہ پیش باید ماں دنیا ءَ شرگداری ءِ اولی رنگ ءُ نقش گیشینگ بہ بیت۔ ابن حنیف وتی کتاب مصر کا قدیم ادب ءِ تہا نبشتہ کنت کہ 4000 کرن پیش مردمے بیتگ کہ نامی حاقب الراسوم بوتگ۔ آئی ءِ نبشتگیں گپ شرگداری ءِ زانت ءِ ردا اولی نشان ءُ چیدگ انت۔ اے گپ یکے اے ہاترا راست بیت کہ انسانی ربیدگ ءُ لبزانک ءِ رنگ ءُ نقش ہم ہمودا گندگ ءَ کاینت۔ بازیں پولکاراں اے مرد ءِ نام انخو نبشتگ۔ حاقب الراسونب ءِ نام حاقب الراسو نبو ہم وانگ بوتگ۔ چہ دوستی ءَ انکو گوشگ بوتگ۔ پمیشکا بازیں پولکاراں آئی ءَ حاقب الراسونب ءِ بدل ءَ ایوکا انخو ءَ آئی ءِ نام نبشتگ۔ آ مصر ءِ کوہنتریں بنجاہ اونو ایلیوپولس ءِ نندوک بوتگ ءُ ہمودا مندرے ءَ گوں بندوک بوتگ۔ آ منجارانی بزاں پجاریانی ہما کٹم ءَ گوں ہور ات کہ دب پجاری گوشگ بوتگ۔ انخو ارسطو ءَ چہ 1500 کرن پیش ءِ شرگدارے، پمیشکا ما آئی ءَ دنیا ءِ اولی شرگدار گوشت کنیں۔ بلکیں آ دور ءَ مصر ءُ عراق ءِ تہا دگہ ہچ رنگیں شرگداری ءِ نام گرگ نہ بیت۔ انخو ءِ نبشتانک حاقب الراسونب ءِ پریات، حاقب الرا ءِ گلہ، حاقب الراسونب ءِ موت، چریشاں کجام ہم رنگیں سرحالے آئی ءِ نبشتانک ءَ دئیگ بیت کنت۔ باز زانتکار ءِ گوشگ ہمیش انت کہ اے نبشتانک حاقب الراسونب ءِ پریات فراعنہ مصر ءِ 12می کٹم بزاں 1786 ءَ تاں کہ 919 پیشتر چہ مہتر عیسیٰ ءِ زمانگ ءَ دیما اتکگ۔ باز پولکار وتی اے گپ ءِ منینگ ءَ چو ہم گوشنت کہ حاقب الراسونب ءِ نام ہمے رنگینے کہ چریشی ءَ زانگ بیت کہ آ 12می کٹم ءِ دور ءِ حاکمی ءَ زانگ بوتگ۔ بلے فاکسز ءَ چو گوشتگ کہ اے سسا ساچ 12می کٹم ءَ چہ پیش کساس مصری راجدپتر ءِ زوال ءِ دور بزاں 2040 تا 2181 پیشتر چہ مہتر عیسیٰ ءِ وہد ءَ ساچگ بوتگ۔ چندے زانتکارانی گوشگ انت، اے زانتکار انخو بزاں 12می کٹم ءِ فرعون اسرت دومی 1877 تا 1897 قبل از مسیح ءِ زمانگ ءَ بیتگ۔ و اے دور ءَ مصر زوال ءِ دور ءَ چہ درکپتگ ات و وشیانی منزل ءَ رستگ ات۔ اگاں ایشی ءَ منگ بہ بیت کہ اولی زوال نیامی دور بزاں 2100 قبل از مسیح ءِ وہد ءَ بوتگ، گڑا اے گپ مرچیگ ءَ چہ 4000 کرن پیش انت۔ اگاں بازیں زانتکارانی گپ زیرگ بہ بنت کہ 12می کٹم ءِ نیامی دور ءَ ساچگ بوتگ، گڑا فرعون سنوسرت دومی، بزاں 1877 تا 1897 قبل از مسیح ءِ زمانگ کیت۔ گڑا اے رنگ ءَ مرچیگ ءَ چہ 3900 کرن پیش ساچگ بوتگ۔ کوہنیں راجدپتر ءِ تچک ءُ راستی ءَ اے رنگیں مثال باز دیما کیت، بلے اے گپ تچک انت ءُ دراہ من انت کہ مصر ءِ بلکیں دنیا ءِ اولی شرگداری زانگ ءِ رنگ انخو ءِ نبشتانک ءَ چہ رسنت ءُ اے گپ ءَ را ہم منگ بیت کہ فراعنہ ءِ ہژدہمی کٹم بزاں 1308 تا 578 قبل از مسیح ءِ دور ءَ نبیسگ بیت۔ اے نبشتانک کوہنیں مصری نودربرے ءِ لوح بزاں تختی ءِ دوئیں نیمگ ءَ نبشتگیں رنگ ءَ دست کپتگ ءُ لوح مرچی ہم برٹش میوزیم ءَ انت۔ اے لوح فراعنہ ءِ ہژدہمی کٹم بزاں 1308 تا 575 قبل از مسیح ءِ دور ءَ نبیسگ بوتگ۔ نبیسگی حساب ءَ اے نبشتانک مرچیگی حساب ءَ 3500 کرن کوہن انت۔ 20 ستر ءِ تہا نبیسگ بوتگ۔ راستی نیمگ ءَ 14 ءُ چپی نیمگ ءَ شش ستر ءَ نبیسگ بوتگ۔ اے 20یں ستر چار بہر ءِ تہا بہر انت۔ چو نہ انت کہ انخو ءَ تچک ءَ شرگداری ءِ ارزشت ءِ گپ کرتگ کہ شرگداری ءِ کار اش انت ءُ فلان انت یا شرگداری ءَ چون بوگ لوٹیت۔ اصل ءَ انخو نبشتہ کارے بوتگ۔ وتی درشان ءُ درانگازی ءِ ردا آئی ءَ لبز ءِ ارزشت، کوہن ءُ نوک ءِ تپاوت ءُ دگری ءَ گیشینگ ءِ جہد کرتگ۔ انخو ءِ گپ اش انت۔ دریگتیں گوں من انچیں لبز بوتیں کہ نوک بیتین انت۔ گپ ءُ گوشتن ہما کہ کس ءَ نہ گوشتگ انت، ہما زبان کہ تنیگا کارمرد نہ بوتگ، ہما گپ کہ کوہن مہ بیت، ہما کہ زیکیں مردماں نہ گوشتگ انت، پرچا کہ ہرچی گوشگ بوتگ، بندرا ہما انت کہ گاجیل کنگ بوتگ انت۔ ہرچی کہ من گوشاں، آ پیسرا کس ءَ نہ گوشتگ۔ من آ گپ ءَ گوشگ نہ لوٹاں کہ گوشگ بوتگ۔ آہانی پدا گوشگ بے بن ءُ بے سیتیں کارے۔ دریگتیں من ہما بزانتیں کہ ایندگرش نہ زاننت، ہما کہ رواج نہ گپتگ انت۔ یک پدریچے ءِ مردم ایدگرانی پیما بنت، آہاں یک رنگیں گپ جنت۔ انخو ءِ اے گپ مرچیگیں نوکیں تب ءِ شاعر ءُ نبشتہ کارے ءِ گپ انت کہ آ وتی ربیتی بزاں روایتی لبزانک ءَ چہ جتاہیں راہے ءِ مسافر بوگ لوٹیت۔ بلکیں نوکیں لبزانک ءِ مرچی گیشتریں لوٹ ہمیش انت کہ اینچو کرن پیش انخو ءَ گوشتگ۔ اے راست انت ہم کہ ہر مزنیں نبشتہ کار ءُ شاعرے کہ نوکیں چیز گوشگ لوٹیت، نوکیں ہیال دیما آرگ لوٹیت، آئی ءَ پہ کارمرد بوتگیں چہر ءُ شبین بے سیت انت۔ پرچا کہ کارمرد بوتگینانی تہا ایوکا گاجیل بوتگیں گپ ءُ ہیال گوشگ بنت۔ نوکین ءِ گوشگ ءَ داں ہما وہد ءَ راہے در نئیت، داں نبشتہ کارے ہمے زبان ءُ لبز، چہر ءُ شبینانی تہا نوکیں مانا ءُ گوناپے آرگ ءِ جہد ءَ بہ کنت۔ شرگداری ءِ سرجم ءُ برجمیں رنگ کہ دراہیں زباناں زانگ ءُ منگ بیت، آئی ءِ بندات چہ یونان ءَ بیت۔ افلاطون ءِ چندے لیکہاں چہ پد سرجمیں رنگے ءَ ارسطو ءَ سائنسی رہبند ءِ حساب ءَ اولی شرگدار منگ ءُ زانگ بیت۔ پدا ہمے زانت ءُ زانش رومن راج ءَ زرتگ ءُ دیما روان بوتگ۔ نوکیں نگد ءِ گپ ءُ تران پدا چہ فرانس ءَ بندات بوتگ۔ بلوچی لبزانک ءَ نگد ءُ شرگداری ءِ کوہنیں رنگ ءُ ربیت کمے باز شعر ءُ شاعری ءِ تہا گندگ ءَ کئیت، چو کہ بیبگر ءِ اے شعر ءَ، شعر ءَ ہما مرد گوشنت، وت موہری دعوا گرنت۔ اگاں اے شعر ءِ گیشوار ءَ بکپیں تہ شعر ءِ نگد ءِ ردا بازیں لیکہ یے دست کپیت۔ اولی تب زانتی بزاں نفسیاتی فکر ءِ رنگے ادا گندگ ءَ کئیت۔ بزاں شاعری ہما کنت یا شعراں ہما گوشیت کہ آئی ءِ سرا گوستگ، بزاں شاعری اندری درشانے، وتی درانگازگ ءِ نامے۔ چو کہ آ زمانگ ءَ بلوچ ءِ چاگرد ءُ زندمان ءَ اگاں دیما ایر بکنیں، گڑا اے شعر وتی ہی مانا ءَ دنت کہ شعر یک گوشتنے، یک زبانے، بزاں زبان داتگیں، کول کرتگیں۔ شعر بس دل وشی ءِ چیزے نہ انت۔ بلکیں یک اگدہ و بارے کہ شاعرش وتی کوپگا زیرنت۔ بزاں شاعری عہد بستگی، کمٹمنٹے۔ ادا شاعر و شعر جتا گندگا نیاہنت۔ بزاں شعر شاعرا چہ جتائیں چیزے نہ انت۔ ادا چاگردی شرگداری، بزاں عمرانی شرگداری ءِ رنگ ہم گندگا کئیت۔ آ اے وڑا کہ باید شاعر ءِ زانگ ءِ واسطہ آئی ءِ دور و زمانگ ہم زانگ لوٹ انت۔ تب و تبزانتی رنگ اش انت کہ شعر ءِ زانگ ءِ واسطہ شاعر ءِ جندی زندمان ءِ زانگ ہژدری انت۔ لبزانک و شرگداری یکیں وہد ءَ ودی بنت۔ یک چاگردے ءَ شعر گوشگ بیت۔ اودا لازم چندے رہبند ہم بنت۔ آ رہبند اگاں ظاہریں رنگ ءَ نہ بنت، آہانی نزانشت ءَ لازم بنت کہ شعر چون گوشگ بیت یا شر و ہرابیں شعر ءِ تپاوت چی انت۔ چونکہ بلوچی ءَ اے شعر انت، اینزکا ریحان حسن منتیت، نیمگا جونگو بیاریت پہ میرا، میر وتی ہلک ءِ بہتریں کاڑ انت۔ اشتگ من بیبگ کہ بجنت شعرا، زیمراں لانگائی بگردینیت۔ بلوچ چاگرد ءَ چرے شعر ءَ زانگ بیت کہ شعر ءِ گوشگ ہر کسی کارے نہ انت۔ شعر ءِ کارا شاعر بکنت۔ آئی ءِ کار کہ شیر ءِ منتگ انت، آ شیر ءِ کارا بکنت۔ جام درک ءِ اے شعر ءِ تہا ہم آ زمانگ ءِ شعر ءِ نگد ءِ سنچ و زانت گندگ۔ گوشدار ات حدیثاں یاراں، جام ءِ گوشتگیں گپتاراں۔ جام وتی شعراں حدیث سرپد بیت۔ آئی ءَ سما گور انت کہ منی شعراں نوں مانگ و ہست بوگ ءِ جاہ گپتگ۔ بزاں اے شعر انچائیں گپ نہ انت۔ اے رنگیں نرگسیت یا تہلی ءَ چہ زانگ بیت کہ آ چہ وتی دور ءَ جتا و یک گندگ ءَ یک لیکہ ئے لازم بیتگ۔ کوہنیں شاعری ءَ چہ دو چیز پدر و سہرا انت۔ یکے ہمے کہ نوکیں ہیال پیداک کنگ چو کہ جام ءِ شعر ءَ چہ درا بیت، دومی ہیال ءَ چہ ہیال کشگ چو کہ مست ءِ اے شعر انت۔ من نہ بلاں کہ عاشقاں راہ پیش داشتگ انت، درک ءِ کرموہ و مرید سجینتگ انت۔ شرگداری ءِ یک زانتے ءِ حساب ءَ آئی ءِ ارزشت ءِ منگ و زانگ بلوچی ءِ نبشتگی دور ءَ بندات بیت۔ سید ہاشمی شخصیت اور فن ءِ تہا صبا دشتیاری نبشتہ کنت، بلوچی میں تنقید نگاری پر پہلا مضمون عبدالخالق آفاقی صاحب ہی کی تحریر کردہ ہے۔ بلوچی میں تنقید نگاری پر پہلا مضمون عبدالخالق آفاقی صاحب ہی کی تحریر کردہ ہے۔ عبدالخالق آفاقی ءَ عبدالخالق بی اے ءِ نام ءَ ہم نبشتہ کرتگ۔ آئی ءِ ہمے نبشتانک حقیقت شاعری ءِ نام ءَ زانگ بیت۔ آئی ءِ ہمے نبشتانک حقیقت شاعری ءِ نام ءَ زانگ بیت کہ اپریل 1951 ءَ چاپ و شنگ بوتگ۔ آفاقی کراچی ءِ لبزانکی گل بلوچی بزم ادب ءِ اگدہ دارے بوتگ۔ گوں خیرمحمد ندوی ءُ مولوی محمد حسین عاجز ءَ گوں ہمکار ہم بوتگ۔ یہ تینوں نہ صرف عالم دین تھے بلکہ بلوچی زبان کے صاحب طرز ادیب بھی تھے۔ اے نبشتانک آئی ءَ بزم ادب ءِ یک شعری دیوانے کہ بوتگ ات، چری چہ پد اے نبشتانک ءَ را نبشتہ کرتگ۔ پاریگی مشاعرہ اگرچہ اولی بلوچی مشاعرہ بیگ ءِ سبب ءَ یک کامیابی مشاعرے ات، ولیکن من ہمے معلوم کت کہ بلوچ شاعر اچ یک دگرے چارگ ءَ شعر گوشنت و حقیقت شاعری ءَ چہ باز کم واقف انت۔ پمیشکا ہما روچ ءَ چہ منا اے بارہ ءَ نویسگ ءِ ہیال بیتہ و لیکن کدام ذریعہ نہ بیگ ءِ سبب ءَ من وتی ہیالات ظاہر کت نہ کتگ۔ مروچی وتی محبوبیں بلوچی ماہنامہ اومان ءِ ذریعہ ءَ وتی شاعریں براساں گوں ہم کلام بیگ ءِ شرف حاصل کنان و امید داراں کہ بلوچی شاعر ہم دگہ زبانانی شاعراں خیال آرائی کنگ ءِ کوشست کننت و وتی قومی زبان ءِ ترقی ءِ سوب بنت۔ آفاقی ءِ بنگیجی دانکاں چہ سہرا بیت کہ آ وتی شاعراں سرسوج کنگ لوٹیت کہ شعر چی و ایندگہ زانت و زانتاں چون و چے رنگ ءَ جتا و گستا انت۔ نبشتانک ءِ سرحال حقیقت شاعری ہم ہمے ہاترا آئی ءَ ایر کرتگ کہ ایشی ءِ تہا آ وتی شاعراں گوشگ لوٹیت کہ شما ایندگہ شاعرانی اشکنگ و شعرانی وانگ و گندگ ءَ شریں شعر گوشت نہ کن ات، دانکہ شما وت شعر ءِ راستی و گواچن ءَ نہ زان ات۔ اے گپ مرچی ہم مارگ بیت کہ بازیں شاعرے شعر و لازم گوشنت، بلے شعر ءِ ہنر ءَ بزاں آئی ءِ زگریں گوناپ، ہیئت ءَ و آئی ءِ سربری و اندری لوٹاں سرپد نہ انت۔ وتی دور ءِ حساب ءَ اے نبشتانک ءِ ارزشت اش انت کہ ایشی ءِ تہا آئی ءِ شاہزانتی و شعر، راجدپتر و شعر، حکایت و شعر ءِ تپاوت ءَ باز جوانیں رنگے ءَ گیشینگ ءِ جہد کرتگ۔ اے رنگیں کردی و لیکہی شرگداری ءِ رنگ بلوچی ءِ 70 ءِ دہک ءَ ہم گندگ ءَ نئیت۔ شعر ءَ آئی ءَ فارسی و عربی و رونندی شرگداری ءِ لیکہاں گوں گیشینگ ءِ جہد کرتگ۔ شعر ءِ توسیپ ءَ کنان ءَ آ وتی گپ ءَ چوش دیما کاریت۔ اگر منطق ءِ ذریعہ شعر ءِ تعریف کنگ بلوٹیں، چو گوشت کنیں کہ ہر جذبہ ءِ پہ لفظ ءَ ظاہر بیت تو آ شعر انت، چونکہ اے اشکنوکانی سرا ہم اثر کنت، پمیشکا شعر ءِ تعریف چو ہم کت کنگ بیت کہ ہر کلام کہ انسان ءِ جذبہ ءَ چست کنت، حرکت دنت، آ شعر انت۔ اصلا آفاقی شعر ءَ چہ سائنس، شاہزانتی، راجدپتر و حکایت ءَ چہ گستا کنگ لوٹی۔ شعر و سائنس ءِ تپاوت ءَ چوش گیشینی۔ اے قدر ہر کس منیت کہ شعر ءِ چوش صفت انسانی جوش ءَ چست کنگ انت، یعنی آئی ءِ اشکنگ ءَ پہ چہ دل ءِ تہا رنج یا خوشی یا جوش پیدا بیت۔ اے صفت شاعری ءَ سائنس و علم و فن ءَ چہ جتا کنت۔ شاعری انسانی جوش ءَ چہ کار برت و سائنس یقین ءَ چہ۔ شاعری انسانی جوش ءَ چہ کار گریت و سائنس یقین ءَ چہ۔ سائنس اچ دلیل ءَ چہ کار گیپت و شاعری اچ حرکت ءَ۔ سائنس عقل ءِ دیما کدام علمی مسئلہ ءَ پیش کنت و لیکن شاعری انسانی حس ءَ بیدار کنت۔ آفاقی نبشتانک ہما جیڑہانی سرا تران کنت کہ مرچی ہم اشانی سرا گپ و تران نہ کٹتگ، چوکہ سائنس و شعر ءِ تپاوت یا راجدپتر و شعر ءِ تپاوت، ہمے رنگا شعر و واقعات، حکایت ءِ تپاوت۔ بلوچی شرگداری ءِ راجدپترا آفاقی ءِ اے نبشتانک بنکی نبشتانکے کہ چو ارسطو و کولرج و ایلیٹ ءَ کہ اشاں شعر ایندگہ زانتاں بزاں علماں چہ چون گیشینتگ، ہمے کار ءَ دنت۔ شاعری و راجدپتر ءِ تپاوت آئی ءَ چہ ارسطو ءَ جتا دگہ رنگے ءَ کرتگ۔ ارسطو شعر ءَ چہ راجدپتر ءَ اے ہاترا جتا کنت کہ شعر ہمائی ءَ گوشیت کہ بیت و راجدپتر ہمائی ءَ نویسیت کہ بوتگ، رپتگ و شتگ۔ تاریخ و شعر ءِ فرق اے مثال ءِ ذریعہ خوب پہمگ بیت کنت کہ یک مردمے جنگل ءَ روگ ءَ انت، یک نیمگے چہ یک شیرے در آت، آئی ترسناکیں گرگ و صورت ءَ چہ مردم ءِ دل لرزت۔ اے مرد ءَ اگر کدام شخصے دیما اے حالتاں بیان بکنت، آ یقیناً شعر گوشگ بیت۔ ولیکن اگر علم حیوان زانوک بتخانہ ءَ بروت و شیرا بچاریت و آئی ءِ متعلقہ بیان بدنت، اے بیان علم سائنس، تاریخ یا واقعہ نگاری گوشگ بیت، شعر گوشگ نہ بیت۔ اگرچہ شاعری ءِ تہا ہم واقعہ نگاری بیت۔ عبدالخالق آفاقی ءِ اے نبشتانک مرچی ہم نوکیں نبشتہ کارے ءَ پہ جوانیں کمکے بیت، اگاں آ ارزانی ءَ گوں شعر و ایندگہ زانتانی دگری و تپاوتی ءَ زانگ لوٹیت۔ بلوچی لبزانک ءِ شرگداری ءِ دومی نبشتانک امان اللہ گچکی ئیگ انت کہ ماہتاک بلوچی ءِ دسمبر 956 ءِ تاک ءَ شرگداری ءِ سرحال ءَ چاپ و شنگ بوتگ۔ اے نبشتانک ءِ تہا پہکیں نگد ءِ رنگ گندگ ءَ کیت کہ امان اللہ شاعر و شعر، شرگدار و شرگداری ءِ لوٹ و گزرانی سرا تران کنت۔ ہمے دور ءَ کہ امان اللہ وتی شرگداری ءَ نبشتہ کنت، چریشی ءَ سان زیران ءَ آ زمانگ ءَ کوئٹہ ءِ نبشتہ کار و شاعر بلوچی لبزانکی دیوان ءِ نام ءَ 962 ءَ وتی ہپتگی و 15 روچی دیوان ءَ شعر و لبزانک ءِ سرا نگدی دیوان ہم کننت۔ حکیم بلوچ وتی نبشتانک بلوچی لبزانک و شرگداری ءِ تہا لبزانکی دیوان ءِ حال ءَ اے رنگ ءَ دنت۔ اگاں جوانی ءَ چارگ بہ بیت تہ بلوچی زبان و لبزانک ءِ شرگداری و باقاعدہیں شرگداری ہما وہد ءَ بنا بوت کہ گورنمنٹ کالج کوئٹہ ءِ چندے ورنایاں بلوچی لبزانکی دیوانے 962 ءَ بنگیج کت و ہفتگی و 15 روچی لبزانکی دیوان بنا کرت۔ اے دیوان ءِ تہا لبزانت و شاعراں نوشتہ کرتگیں وتی آزمانک، شعر و ایندگہ لبزانکی نوشتہ ونتنت و آہانی سرا ساڑی لبزانتاں شرگداری کرت۔ شرگداری بلوچی لبزانک ءِ نگد ءِ اولی کتاب انت۔ کریم دشتی اولی مردم انت کہ آئی ءَ لیکہی نگد ءِ ہمراہی ءَ ازمی و کردی شرگداری ءِ ہم بنشت ایر کرت۔ کریم دشتی ءِ سرشون و مثالاں چہ زانگ بیت کہ آ نگد ءِ مزنیں نام و آہانی ساچشتاں چہ آشنا بوتگ۔ کریم اولی مردم ات کہ آئی ءَ پگر ءُ لیکہ ءِ بدل ءَ ازم ءُ ساچشت ءِ گپ کرتگ۔ پمیشکا آئی ءِ شرگداری نیو امریکن کریٹیسزم ءَ گوں نزیک انت، پرچا کہ آ اے گپ ءَ چاریت کہ شعر شعرے، بزاں وتی لوٹ ئے پورا کرتگ کہ ناں۔ کریم ءِ اے تب عطا شاد، عنقا، سید ہاشمی ءِ شاعری ءِ سرا گپ جنگ ءِ وھد ءَ گندگ بیت۔ پدا نیام ءَ بازیں نبشتہ کارے ءَ نگد ءِ نیمگ ءَ دلگوش داتگ، بلے آہانی نگدی نبشتانک کتابی دروشم ءَ دیم ءَ نیاتکگ۔ اولی دور ءِ مردماں چہ حکیم بلوچ، طاہر محمد خان، صورت خان مری، اے کے بلوچ، مٹھا خان مری ءَ شریں سرھالانی سرا گپ جنگ ءِ جہد کرتگ، بلے اے ردا مٹھا خان مری ءِ زانت ءُ زانش باز توانا انت۔ آئی ءَ نہ ایوکا بلوچی کلاسیک شاعری ءِ تب زانتگ ءُ سرپد بوتگ، بلکیں فارسی ءُ عربی شاعری ءِ ربیت ءَ چہ ہم آشنا بوتگ۔ نگد ءِ تب بلوچی ءَ چو جنزے ءِ پیما دیما نہ شتگ، بلے کدی کدی کہ کسے ءَ کتابے یا شاعری ءِ سرا کمے باز نبشتہ کرتگ، اودا کمے باز نگد ءِ رنگ گندگا کئیت۔ کریم دشتی ءَ پد عاقل خان مینگل ءَ لبزانکی ایرادگری نبشتہ کرت۔ اے کتاب بندرا آئی ءَ بلوچی بہر، بزاں شعبہ بلوچی ءِ نودربراں پہ نبشتہ کرتگ۔ عاقل خان مینگل وتی نگدی تب ءَ کسہی لبزانک، فکشن، نگدکارے درا بیت، بلے آئی ءَ اے نیمگ ءَ دلگوش نہ داتگ۔ عاقل خان ءِ کتاب ءَ چہ 7 سال رند غنی پرواز ءِ لبزانکی شرگداری چاپ ءُ شنگ بیت کہ اولی رند ءَ بلوچی لبزانک ءَ وانندگیں نگدکارے رسیت کہ نہ ایوک نگد ءِ راجدپتر ءَ چہ پوہ ءُ سرپد ات، بلکیں آئی ءِ دراہیں جنز ءُ میلاں چہ ہم آشنا ات۔ غنی پرواز ءِ کتاب اولی کتاب ات کہ بلوچی نگد ءِ تہا آئی ءَ کسہی لبزانک ءِ سرا نبیسگ ءِ ربیت ءَ را دیم ءَ آورت۔ غوث بہار ءِ محشر ءُ منیر بادینی ءِ گدارک بلے کہ ماہ بہ کپیت ءِ سرا آئی ءَ جوانیں رنگے ءَ تران کرتگ۔ دگہ یک شری آئی ءِ نگد ءِ ایش انت کہ آ یک مکتب ءُ پگرے ءَ گوں بستگ ءُ ازم ءَ چارگ ءِ جہد ءَ کنت۔ چد ءُ ساری نگد نبیسگ وَ بوتگ، بلے کسی گورا یک رہبند ءُ کشکے سہرا نہ بوتگ۔ ہمے رنگ ءَ صدیق آزات ءِ تناپیں تران انت کہ یک نیمگے آ شعر ءِ تہا لیکہ ءَ چاریت ءُ دومی نیمگ ءَ ایوکا ازم ءِ گپ ءَ جنت ءُ لیکہ ءَ ڈالچار کنت۔ وہدے مراد ساحر ءُ گل خان ءِ شاعری ءِ سرا گپ جنت، گڑا ادا شعر ءُ شاعر آئی ءِ گورا یکیں چیز بنت ءُ ادا بس آ فگر ءُ لیکہ ءَ چاریت، بلے عطا شاد ءِ سرا کہ گپ ءَ کپیت، گڑا بس آئی ءَ ازم ءُ ہنر، چار ءُ شبین دوست بنت۔ 995 ءِ زمانگ ءَ کمے باز نگد ءِ تہا ہواریں پگر ءُ لیکہ ءِ بازیں چیزے نبیسگ بوت۔ کمے باز کسہی لبزانک ءِ سرا گپ ءُ تران ہم بندات بوت۔ اے ردا ناگمان ءِ نگدانک ءُ نبشتہ کار ءِ گپ روان کنت، سرجم ءَ کسہی لبزانک ءِ نگد ءِ سرا کتاب انت۔ ہمے دور ءَ کہ نوکیں نبشتہ کار ڈنی لبزانک ءَ چہ آشنا بوتنت ءُ کمے باز نگد ءِ ارزشت ءَ سرپد بوتنت، گڑا ہواریں بازیں چیزے دیما اتک۔ ٹی ایس ایلیٹ ءُ ازرا پاؤنڈ ءِ نبشتانک رجانک بوتنت۔ بوتیکا رجانک بوت۔ ہمے دور ءَ کمے باز تب زانتی، شرگداری ءُ کمے باز ساختیات ءُ پد ساختیات ءِ سرا نویسگ ءِ تب دیما ات۔ اے وہد ءَ بلوچی ءِ نوکیں نگد ءِ تب چاگردی عمرانی شرگداری نہ انت، بلکیں شعر ءُ ازم ءِ نیمگ ءَ انت۔ پرچا کہ روئنند ءِ نوکیں نگد ءِ مکتب کہ مروچاں وانگ ءُ آہانی سرا نویسگ بوگ ءَ انت، آ دراہ رشین فارملسٹ ءُ نیو امریکن کریٹیسزم ءِ مکتب ءَ چہ در کپتگ۔ آ لیکہ ءُ چاگرد ءَ چہ زیات ازم، گوناپ ءُ شکل ءِ گپ ءَ کننت۔ چاگرد ءُ راجدپتری جاوراں نہ چارنت۔ بلوچی ءِ نوکیں شرگداری زیات ہمے مکتباں چہ سان زورنت۔ اے بدیں چیزے نہ انت۔ ہر لبزانکے دومی لبزانک ءَ چہ کمک ءُ رنگ لازم زیریت۔ اگاں ہمے مکتبانی پگر ءُ لیکہاں گوں بلوچی لبزانک ءِ ساچشتاں چارگ ءُ چکاسگ ءِ جہد ءَ کنگ بہ بیت۔ شرپداں، مرچی ءِ ہاترا ہمینچو بس انت۔ منی ہیال ءَ مرچی مئے گپ ءُ تران باز دراج شت کہ اے یک شاہگانیں سرحالے ات کہ ڈاکٹر اے آر داد ءَ نبشتہ کتگ ات، پمیشکا ما ایشرا سرجم ءَ گوں شما شنگ ءُ تالان کت۔ آؤکیں ہمے وڑیں یک بنگپے ءُ سرحالے ءَ وداریگ بہ بے ءُ اگاں شما مئے چینل ہسٹری میکر بلوچی تنیگت ءَ لائک شیئر نہ کتہ، ایشی ءَ لائک شیئر بکن ءُ سبسکرائب بکن۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باوٹ۔